جاني توکي وهم اجايو آ. واه واه اڪيلي ويٺي آ ڪو گڏ به ڪون اٿس. ڏسان سين جو ڪو گڏ ڪو هجي ته ائين نه موجڙا لڳن مانکي. هوٽل سڄو خالي آ ڪوئي ڪونهي وا. الا ٻڌي آ. واه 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 تڪي کلي ٿي ڪم ٿي ويو. واه واه لڳي. تو نهين ڪجھ جانتا نهين هو دل تو ديوانا ڀي ڪجھ مانتا نهين. اوڏي پاڻي ڪونهي هتون ڀريان؟ ها ڀري ٿا سگهو. مهرباني مهرباني. اڪيلا هو؟ جي توهان کي ڪوئي ٻيو نظر اچي ٿو؟ نه نه اڪيلا ئي هو ماشاءالله. واه واه پاڻي پيندو؟ نه نه پيو ته مان پيتو آهي. توهان چانهه پيو ته. نه نه مهرباني الله توهان کي خوش رکندو. روز ايندا آهيو هتي؟ ها بس ڪڏهن ڪڏهن دل چوندي آهي ته پوء اچي ويندا آهيون. جي جي توهان اڪيلا آيا آهيو؟ مان آهيان ئي اڪيلو. اڇا اڇا. ها اسان جا اهڙا ڀاڳ ڪاٿي جو اسان جوڙي ۾ هجون. اڇا. ها نه. ڇو ماشاءالله ڏاڍا خوبصورت آهيو. ماشاءالله تعريف ڪري ٿي. جي. مچ ڏاڍا خوبصورت آهيو ڇو اڪيلا آهيو؟ ها ماشاءالله نه نه هو ڳوٺ ۾ کوڙ مايون هونديون نه پوء مون کي چونديون آهن توهان معنيٰ ڪوجها هو ديڳڙا هو ڪنا هو ديڳ جا مهاڏا اٿو گپنو هو. اڇا. اهي چونديون آهن تون ڪنو آهين. مان چيو ماشاءالله هونء صحيح آهيو ٿورا توهان جا قلم وڏا آهن ٿورا ڇپر وڏا اٿو ماشاءالله. اڇا ٻيو خير آ. جي بلڪل. نه نه توهان جيڪڏهن چوندو ته مان ڇپر ئي ڪوڙائي ڇڏيندم الله. سچي ۾. توهان جهڙو سهڻو ماڻهو چئي ته مان پنهنجي سيٽنگ چينج ڪري ٿو سگهان. هي به ٿورا وڏا اٿو. ڳٽا وڏا آهن. ماشاءالله توهان سيما آڏو ماشاءالله چڱڙيون هو نه. مان خوبصورت آهيان ڏاڍي ڏسو. نه توهان ڪجهه کائو پيئو نه ٿورو وزن ڪيو نه پنهنجو توهان ائين ڏٻڙيون لڳو ٿيون اسان کي الله ماشاءالله. نه ماشاءالله الاهي کائيندا آهيون. ها. ها. ماشاءالله. توهان به لڳي ٿو ڏاڍا کاڌي پيتي گهراڻي جا آهيو. مان اصل ۾ ڇا آهي پارو ته چانورن جو شوقين آهيان. ۽ مان پٽاٽا گهڻا کائيندي آهيان. او ماشاءالله پوء به توهان مطلب سمارٽ لڳا پيا آهيو مطلب توهان ائين معنيٰ وزن نٿا ڪيو پٽاٽن نه کائڻ وارو ماڻهو ٿلهو هوندو آهي توهان جو معنيٰ چهرو ماشاءالله ائين خوبصورت لڳو پيو آهي ڄڻ چوڏهين جو چنڊ ويٺو آهي. مان واڪ ڪندي آهيان نه الاهي انهي ڪري. اڇا. ها توهان به چانور کائي واڪ ڪندا ڪيو ايندا ڪيو نه مان روز هتي ايندي آهيان توهان واڪ ڪندا ڪيو اچي مان به ڪندم پوء هتي چانهه وغيره پيئنداسين. اڇا روز ايندا آهيو توهان؟ جي جي. ڪهڙي ٽائيم ايندا آهيو؟ هن ٽائيم تي شام جو. صحيح صحيح ماشاء الله. بل گهڻو ٿيو؟ بل ڏيو. بل بابا مان ڏيندم ميڊم جو جيڪو آهي. بل توهان ڏيندو؟ ها مان ڏيانس ٿو. هلو ٺيڪ آهي سر بل ڏيو. صحيح آهي ميڊم. ها ٺيڪ آهي ٺيڪ آهي. ٺيڪ آهي سر توهان ئي بل ڏيو. بل مان ڏيان ٿو ٺيڪ آهي. ٺيڪ آهي پوء سڀاڻي ملاقات ٿيندي. ڪو مسئلو ئي ڪونهي. ڪوئي مسئلو ناهي ٺيڪ آهي. روز ايندا ڪيو هتي ها. ٺيڪ آهي ٺيڪ آهي thank you. ماشاءالله ماشاءالله. هي ڪور توهان جو اٿو. اڙي thank you. ها بيهوش ٿي وئي آهي. سهڻو ماڻهو ڪڏهن نه ڏٺو هوندئي نه مان کي ڏسي بيهوش ٿي وئي آهي. گهڻا ٿيا؟ سر 7000 روپيا. گهڻا ٿيا؟ 7000. 7000؟ ها. هڪڙي چانهه 7000 دماغ خراب ٿي ويا. هڪ چانهه نه ٿي ڀائو. ها؟ پارسل به اٿي پارسل ان ۾ ماني ٽڪا ڪباب ماني چانهه 7000 بل ٿي. يار مان ته سمجهو هڪڙي چانهه آ. ها هڪ چانهه نه 7000 ميڊم بل ڏي پئي تون ڇا چيو ته بس مائي ڏسي ڪري تون چيو مان ڏيانء ٿو بل پاڻ ڏي نه بل. 30 رپيا وساري وئي ٿي يار. 40 رپيا پنهنجا پاڻ وٽ رک. 7000 بل ٿي بابو، 7000 بل ڏي پوء وڃ هتان. يار مان سمجهيو هڪڙي چانهه پيتي ته اهو 100 رپيو هوندو، مان وٽ به يقين ڪري ڪل 100 رپيو پيو آهي. باقي مايون ڏسو ٿا پوء ائين بس کنڊري ٿا وڃو. بل ڏي ته هاڻي نه ته صفائي ڪرائيندومانء، هوٽل سڄي کي ٻوهاري ڏيورائيندومانء، بل ورندومانء. پوء ڏئي ويندومانء. نه نه پوء ڇا جي آهي هتي اسان کي سيٺ ڳالهائيندو. ادا مون کي خبر نه هئي نه ته ڪو ايڏو هن کاڌو آهي مان چيو. خبر ڇا جي نه آهي، بل ورندومانء هتي بل. يقين ڪري مان وٽ ڪل 100 رپيو پيو آهي. ڏيکار پئسا ڪڍ پئسا ڪڍ. 100 رپيو پيو آهي ڪل. تلاشي ڏي سڀ پئسا ڏي. تلاشي ڏي ڪل هي کيسو خالي. هي ڏس 100 رپيو پيو آهي. هل بس هاڻي هيئن ڪر. ها. توکي ٻوهاري ڏيان ٿو. سڄي هوٽل جون پليٽان، ڪوپ هتي ٻوهاري ڏي صفائي ڪر. جيترا ڏينهن تون هتي ڏيهاڙي هڻندين، ٽي چار ڏينهن، تنهنجا پئسا لهي ويندا پوء توکي ڇڏيندومانء. سي سي ٽي ڪيمرا ته ناهي نه؟ ڪيمرا لڳل هجي يا نه هجي، تون پٽ پئسا ڏي نه جان، جا پنهنجو هتي به ڪم ڪر. نه هوٽل جيئن بند ٿي وڃي پوء صفائي ڪرائي، ڏينهن جو ماڻهو ايندا يار. نه نه ماڻهو ايندا، اسان جي روزي ناهي ته پئسا هتي کائيندو مايون ڏسي ڪري، بل مان ڏيان ٿو، هتي بل ڏي پنهنجو پوء وڃ. هتي صفائي ڪر اچ. کڻي آ ٻوهاري مان ويٺو آهيان. ٻوهاري کڻي ٿو اچان. کڻي آ. ها کڻي ٿو اچان ويهه هتي. ها مان ويٺو آهيان نه کڻي آ نه ٻوهاري. ويهه ويهه. هي عشق آ هي موڪارو آ. هي به وري چئي پئي ته مان چيو هڪڙي چانهه پيئون اٿئي وري پارسل ڪرايون اٿئي گهر جي لاء هن جي لاء. اڏيون مايون هوشيار آهن اڄڪلهه جون. لعنت ته اسان جي ٻوٿ ۾ آ جو اهڙين ماين کي ڏسي چريا ٿا ٿي وڃون. 40 وساري وئي 7000 ڀريا مان. هي عشق آ.